استاد، درستاں چہ پیش مارا اے بگوش کہ گشندہی ءِ پڑا کدی ءُ چون اتکے؟ گشندہی ءِ حب ءُ واہگ منا چہ درکسانی ءَ بوتگ۔ ہمے واہگ ءِ پدا منی بنداتی استاد ناصر امین ات کہ منا سرگم ہیل داتنت ءُ دیمترا دربرگ ءِ ہاترا من مہر میوزک کلب نظر آباد ءَ استاد خورشید ءِ گورا شتنت ءُ ہیل گران کت۔ وہدے کہ استاد ستار یا استاد شوکت مراد مئے ہند ءُ دمگاں اتکگ اتنت یا کہ مئے سر پہ کراچی ءَ کپتگ ات، گڑا اے دوئیں استاداں منا ہم سبق داتگ ات۔ ءُ زیمر ءِ پڑ ءِ تہا منی مستریں سکین گل محمد وفا ءُ دگہ لہتے سنگت اتنت کہ ہمے سنگتانی سکینانی پدا بلوچی زیمر منی ارواہ ءَ گوں ہمگرنچ انت۔ بلوچی زیمل ءِ بنداتی ساز تئی ہیال ءَ کجام انت؟ بلوچی زیمر ءِ بنداتی ساز تمبورگ انت، سروز انت، چنگ انت، کنزگ انت ءُ پدا بنجو ہم شریں وڑے ءَ کار گرگ بوتگ کہ انگت بلوچی زیمر چہ اے سازاں ابید ناسرجم انت ءُ منی ہیال ءَ بلوچی زیمر ءِ بنداتی ساز ہمیش بوتگ انت۔ استاد، راجی آجوئی جنزانی تہا زیمل ءِ ارزشت ءَ تو چون چارئے؟ راجی آجوئی جنزانی تہا زیمر مزنیں ارزشتے داری ءُ مستریں ہبر اش انت کہ زیمرکار یا گشندہ راجی آجوئی ءِ ارزشت ءَ سرپد بہ بیت ءُ بزانت کہ یک گلامیں چاگردے ءِ تہا گشندہانی ذمہ واری چے بنت۔ بلے اگاں ما بچاریں ءُ درور بدییں، امریکی ریاست نیویارک ءُ اوہائیو ءِ تہا 1834 ءَ بگر تاں 1856 ءِ اندرا گلامی ءِ ہلاپ ءَ سک باز شعر ءُ سوت گوشگ بوتگ ءُ یک درزنے ءَ چہ گیش آشوبی سوت ءُ دستونکانی کتاب ہم نبشتگ کنگ ءُ شنگ کنگ بوتگاں۔ ءُ اے درورا پدا ہم ما بدییں کہ ویلیم لائیڈ گیریژن ءِ گوشگ انت، 1805 ءَ بگر تاں 1879 ءَ مئے گلامیں چاگرد ءِ تہا ردکاریانی ءُ راجی جیڑہانی دیم ءَ آرگ ءَ پہ زیمرکارانی بزاں سنگیت ءِ مزنیں کردارے بوتگ پہ آجوئی جنز ءِ توکل ءُ توانا کنگ ءَ۔ گڑا ہمے وڑا بلوچ گشندہ ءُ نبشتہ کارانی ہمے ذمہ واری بیت کہ وتی راجی بامردانی ستاہاں بکن انت، ظلم ءُ زوراکی ءِ ہلاپ ءَ آشوبی سوت ءُ دستونکانی ارزشت ءَ سرپد بہ بنت ءُ ہمے وڑا وتی جنز ءَ دیما براں بکن انت۔ استاد، چو کہ تو گشندہی ءِ زیمل ءِ تہا سر ءُ لے ءِ باروا مارا چے سرپدی دات کنئے؟ زیمر ءِ تہا سر، تال ءُ لبزانی مزنیں بستارے۔ ما اگاں اے گپ ءَ بگوشیں سر، لے، کنٹ ءُ ساہ ءِ ارزشت ءَ دارنت، ما رد نہ بیں۔ سر گوشنت توار ءَ، بزاں آواز ءَ۔ بلے اے گپ ءَ ما بچاریں کہ دگنیا ءِ تہا توار ہزارانی یا لکھانی حساب ءَ است انت کہ مردم اش کننت ئے۔ بلے مزنیں استاداں ہمے بازیں تواراں چہ بس لہتیں جتائیں سر یا توار گچین کتگ ءُ زرتگ کہ آ ہپت سر گوشگ بنت۔ اے ہپتیں سرانی جتا جتائیں توار بنت۔ اولی سپتک ءَ بگر داں سیمی سپتک ءَ برز ءُ جہل ءَ جتائیں توار در کاینت، ہمیشی ءَ ما سر گوشیں۔ ءُ تال ہما جتائیں ردم انت، چوش کہ سیکل ءِ چین ءِ وڑا تریت ءُ ہما جاگہ ءَ یکیں مدار ءَ روان کنت۔ سر تال کہ ہوار بنت، یک لیہے جوڑ بیت، چوش کہ چاپ بجنے، تبلہ بجنے یا ڈرم بجنے، اشیا سر یا کہ لیہ گوشنت۔ استاد، گلامیں چاگردے ءِ بدل کنگ ءَ گشندہی ءِ کرد چی بہ بیت تئی ہیال ءَ؟ پہ یک گلامیں چاگردے ءِ بدل کنگ ءَ گشندہ جوانیں کردے ءِ واہند بہ بنت۔ چاگرد ءِ تہا بدیں نگاہانی پلہ مرزی ءَ مہ کن انت۔ آیاں ایر بہ جن انت۔ بامرداں بہ نازین انت۔ ظلم ءُ زوراکی ءِ ہلاپ ءَ زوراور ءِ ایرجنی ءَ بہ کن انت۔ دودانی ہیالداری ءَ بہ کن انت ءُ زیمر ءِ زبان ءَ چاگرد ءِ آدینک بہ بنت۔ من ہمے سرپد باں۔ استاد، آ کجام جیڑہ انت کہ ہستیں وہد ءَ بلوچ آشوبی گشندہانی دیما جنجال انت؟ آشوبی سوتانی سرا زوراور ءِ بندش، بلوچ گشندہانی تہا ترس ءُ بیم، بلوچ آجوئی گلانی ناتپاکی ءُ مستریں ہبر اش انت کہ تنی وھدی بلوچ آجوئی گلاں چشیں یک مھکمیں ادارہ یے نہ ٹہینتگ کہ بلوچ آشوبی گشندہ وتی جیڑہ ءُ جنجالاں ابید بلوچی زیمر ءِ سرا پہ الکاپی ءَ کار کت بہ کن انت ءُ اے تک ءَ بلوچ رہشوناں دلگوش گور کنگ لوٹیت۔ استاد، دگہ جستے ایش انت کہ بلوچی زیمل ءِ تہا دری سازانی کارمرز کنگ پہ بلوچی زیمل ءَ چونیں پالے؟ بلوچی زیمر ءِ تہا دری سازانی کارمرز کنگ، ایشی ءَ ما ہرابیں پالے سرپد نہ باں، پرچا کہ ساز ءَ زبان نیست ءُ زیمر یک عالمی زبانے کہ ہرچ راج اے زبان ءَ سرپد بیت، گوش داریت ءُ لذت زوری۔ بلے ہرچ راج ءِ لبز ءُ بولی دگر بنت۔ چے وڑیں یک سازے بہ بیت، ہما راج وتی زیمر ءِ تب ءَ ہما ساز ءَ جنت یا کہ ہما ساز ءَ کارمرز کنت، منی ہیال ءَ جوان انت۔ ءُ پدا ما بچاریں کہ بلوچ ءِ نوک ٹہینتگیں ساز کجام انت کہ ٹہینتگی ءُ کارمرز بوگ ءَ نہ انت۔ منی ہیال ءَ چشیں گپے نہ انت۔ استاد، بلوچی زیمل ءِ تہا آ کجام راگ انت کہ ترا دوستر بیت؟ زیمر ءِ تہا منا کلیں راگ دوست بنت۔ بے ہمیشی کہ ہما سر یا کہ ہما راگ شر ادا کنگ بہ بی، شر گوشگ بہ بی، بلے منا کاپی ٹاٹ باز دوست انت۔ تئی ہیالا گشندہ ءُ چاگردی سیادی چی انت؟ اگاں ما بچاریں، گشندہ ءِ گوں چاگرد ءَ مزنیں سیادی، پرچا کہ گشندہ ہما چاگرد ءِ تہا کہ است انت، زندگ انت، آ پہ وتی زبان ءُ چاگرد ءَ شعر ءُ سوت گوشیت۔ راست ءُ ردیانی پدر کنگ ءَ وتی سوتانی تہا چاگرد ءِ آدینک بیت۔ بلے ہما گشندہ کہ آ راج ءُ چاگرد ءِ ارزشت ءَ پوہ بہ بیت، بزانت ءُ سرپد بہ بیت کہ من بحیثیت یک گشندہے، منی کرد، منی ذمہ واری پہ چاگرد ءَ چی انت ءُ چی بنت ءُ چی بوگ لوٹ انت۔ استاد مجید گوادری ءِ پربستگیں شعر ما چکیں بلوچانی کہ آ راجی سوت گوشگ بی، اے باروا تئی ہیال چی آں؟ استاد عبدالمجید ءِ نبشتہ کتگیں اے سوت کہ مرچی باندا بلوچ راج ءِ راجی سوت گوشگ بوگا انت، ایشی سرا من گپ بہ کناں، بوت کنت اے یک نوکیں بنگپے بہ بی ءُ بوت کنت کہ باز مردم منی اے گپ ءَ تپاک مہ کنت، بلے منی ہیال ءَ اے سوت کہ ما شما ایشی ءَ بلوچ ءِ راجی سوت گوشیں، اے بلوچ ءِ راجی سوت بوت نہ کنت، پرچا کہ اے یک بیہارے، یک دھمکی پہ زوراوراں اے وھد ءِ واستا جوان انت، بلے اگاں ایشی ءِ بدل ءَ دگرے بوتیں، انگت جوانتر ات۔ منا 3 سال ءَ گیش بیت کہ من بازیں شاعراں، ادیباں گوں اے باروا گپ ءُ تران کتگ ات، بلے تنی وھدی مئے دیما چشیں شعرے یا کہ سوتے نہ گوستگ کہ بلوچ راج ءِ راجی سوت ءِ لوٹاں پورا بہ کنت ءُ راجی سوتانی تہا زمین، راج ءُ دودانی گیشتر ستا کنگ بیت۔ ما وھدے کہ آدگہ راجانی سوتاں گوش داریں، آ سرجم ءَ ستا انت، گڑا ما بلوچ بحیثیت یک راجے کہ زانگ بیں، کہ یک زمینے ءِ واہند ایں، گڑا مئے راجی سوت ہم چو آدگہ راجانی سوتانی وڑا مئے زمین ءِ، مئے چاگرد ءِ، مئے دودانی، مئے زبان ءِ کلیں لوٹاں پورا بہ کنت ءُ دنیا مئے راجی سوت ءَ یک راجی سوتے سرپد بہ بی۔ استیں وہدا تو بلوچ گشندہانی گوشتگیں شعرانی گچین ءَ چون گندئے؟ منی نزا کلیں بلوچ گشندہ قابل احترام انت۔ ہر کس کہ پہ بلوچی زبان ءَ شعر ءُ سوت گوشگا انت، جوان کنگا انت۔ بلے یک گپے مارا ہیال دارگ لوٹیت کہ گشندہانی کامیابی ءِ مستریں کٹ آئی ءِ گوشتگیں شعرانی گچین بنت۔ ءُ اے وھد ءِ تہا بلوچ راج یک انچیں نازرکیں جاور ہالے ءِ تہا چہ گوزگا انت، گڑا مارا بلوچ گشندہاں ہمے لوٹیت کہ ما ہما شعر ءُ سوتا بگوشیں کہ مئے چاگرد چہ مئے گوشتگیں سوتاں چہ پائدگ بزوریت۔ ءُ ما بچاریں کہ بلوچی زبان ءِ تہا وشتواریں گشندہ سک باز انت کہ گشگ ءِ سنچ ءُ صلاحیت ہم دار انت، بلے اے پڑ ءِ تہا بس من لہتے گشندہ گندگا انت کہ بلوچ چاگرد ءِ لوٹانی پدا جہد کنگا انت کہ ما جوانیں شریں شعر ءُ سوت بگوشیں۔ چوش کہ سلیم بلوچ انت، وہاب بلوچ انت ءُ خیر جان باکری انت کہ آ بلوچی کوہنیں رنگ ءُ دابا یا کہ کلاسک رنگا یک جوانیں وڑے ءَ گوشگا انت۔ ءُ اے تکا مارا بلوچ گشندہاں لوٹیت کہ ما وتی شعرانی گچینانی سرا دلگوش بدییں، پرچا کہ مرچی ہرچی کہ ما گوشیں، اے باندا روچ بلوچ راجدپتر ءِ بہر بنت، حصہ بنت۔ ءُ چوش مہ بیت کہ مارا باندا وتی گوشتگیں لبز ءُ سوتانی سرا پشومانی بہ بیت۔ استاد، بلوچی ساز ءُ زیمل ءِ باندات ءَ تو چون گندگا ئے؟ بلوچی ساز ءُ زیمل ءِ باندات رژنائیں، میزران انت، دیما جنزان انت۔ بلوچی زیمر سنٹ نہ انت۔ پرچا کہ ما مرچی ہرچ گشندہ ءَ، ہرچ ورنائے کہ گوشدارگا ایں، آ سرجمی ءَ دربارت، سرپدی داریت، گڑا اے پڑ ءِ تہا کیت ءُ زیمر ءِ ہرچی کہ لوٹاں، موسیقی ءِ ہرچی کہ لوٹاں، آ لوٹانی پدا وتی چاگرد ءِ، وتی راج ءِ، وتی مخلوق ءِ زبان انت۔ بلے یک گپے ما پدا گیش کنگ لوٹاں کہ یک راجی مھکمیں ادارہ ءِ نہ بوگ ءِ سوب ءَ ہر کس سر ءَ وتیں ءُ اے تک ءَ بلوچ رہشوناں دلگوش گور کنگ لوٹی۔ استاد، گڈسرا تو بلوچ راج ءَ چے کلوہ دیئے؟ منی وڑیں یک نابزانتے ءِ پیگام پہ یک راجے ءَ چی بستار داری؟ بلے پدا ہم ہرچی کہ منی زانت ایں، منی محسوسات آں، من ہمے گندگ ءَ آں کہ لہتیں سرپدیں نابزانتانی دست ءَ بلوچی زیمر ءُ ادب دژمن ءِ پندلانی آماچ بوگ ءَ انت۔ اے پندلانی دارگ ءِ واستا بلوچ وانندہ، شاعر، ادیب، ازمکار ءُ ہاس بلوچ راج زوراوریں دژمن ءِ ٹہینتگیں گل ءُ ٹولیانی مکراں پوہ بہ بیت ءُ ہرچ بلوچے کہ ہست، کجام پڑے ءَ گوں بندوکیں، آ وتی علمی، سیاسی ءُ ازمی بستار ءِ پدا یک وشحالیں چاگردے ءِ ٹہینگ ءَ پہ وت ءَ بہرمند بہ کنت ءُ آجوئی جنز ءِ چیدگ ءَ بزتر بہ کنت۔